غادي نديرو الان اكزومبل ثاني فيه الكوسينيس. ريزودر دون ار كوسينيس اكس تساوي موان راسين دو 2 sur 2. Deuxième question, résoudre dans R, résoudre dans moins pi de pi, cosinus x est égal à moins racine de 2 sur 2. Étudier le signe de 2 cosinus x plus racine de 2 sur l'intervalle moins pi de pi. Donc, on dit shift, on dit cos, on dit racine de 2, كتعطيني pi sur 4. Shift cos racine de 2 كتعطيني pi sur 4. دونك حنا كنحيد الموان وكندير لو سيركل هو هذا. دونك هنا اذا غادي تكون وحده من بي سور 4 اما بي سور 4 المهم بي سور 4 واخواتها. كنقولوا هنا كاين عندنا بي سور 4 هي 45 دوغري، هنا بي سور 4 45 دوغري قياس الهندسي جيومتريك لا ميزور جيومتريك. دونك هنا عندنا راسين دو 2 سور 2 في الكوسينيس، راسين دو 2 سور 2 في السينيس، هنا عندنا موان راسين دو 2 سور 2 في السينيس، وهنا عندنا موان راسين دو 2 سور 2 فاش في الكوس. دونك كاينين دو بوان كاينين على لو سيركل، كاينه ام 1 وكاينه ام 2 اللي عندهم الكوسينيس ديالهم كيساوي ام 2. دونك هادي بالنسبه لينا هي كاينه هنا بي سور 4، كاينه هنا سوبليمونتير ديالها هي بي موان بي سور 4 صافي 3 بي سور 4، وكاينه هنا موان 3 بي سور 4 لوبوزي، وكاينه هنا موان بي سور 4. دونك هنا لونسومبل دو سوليسيون هما لي سوليسيون هما لي بوان اللي كاينين هنا، ولي بوان اللي كاين هنا كضيف بإضافة 2 كابي بلس 2 كابي، هذا لي سوليسيون في ار. دونك كدير برومييرمون كتريزودري هاد ليكواسيون كتقول بأن اس ايكال l'ensemble de solutions de l'équation S égale 3 pi sur 4 plus 2 kpi tel que k appartient à Z, et union S égale 3 pi sur 4 plus 2 kpi tel que k appartient à Z, union l'autre ensemble ça fait moins 3 pi sur 4 plus 2 kpi tel que k appartient à Z. Donc, هذا l'ensemble de solutions فاش R. Donc, كاينه propriété en général غيكون عندنا cosinus x تيكال cosinus A. غادي نقلبو على اكس ا كوني معلومه لونغل ايزيال، غادي نكتبو الان غندير لو سيركل باش يمكن لي نجاوب على هذا السؤال. اللي عندهم نفس الكوسينوس كاينه ا موان ا، كاينه ا موان ا، عندهم الميم كوسينوس سيتادير كوسينوس موان ا est égal à cosinus de a. Donc l'ensemble de solutions, il y a A plus 2 kpi et moins A plus 2 kpi, tel que K appartient à Z. Donc elle dit cosinus x est égal à cosinus A. Si et seulement si qu'elle dit x égale à A, ou bien x est égal à moins A, plus 2 kpi, tel que K appartient à Z. On a plus de kpi tel que K appartient à Z. Donc, هذه propriété K générale. Donc, maintenant, deuxième question. Résoudre cosinus qui est. Donc, on dit le cercle, le même cercle اللي درت قبيل، sauf ما كنكتبش les abscisses qui reviennent sur le cercle. إذا هنا هذا لو سيركل ترغونوميتريك عندنا 0 1 موان 1 موان 1. عندنا اللي عندهم الميم، اللي عندهم الكوسينوس ديالهم كيساويو موان راسين دو 3 سير 2 هي 3 بي سور 4. دونك هنا وكاينه هنا، دونك كاينين هنا موان راسين دو 2 سور 2. دونك هادو لي بوان في لو سيركل اللي عندهم لي سوليسيون.
دونك هنا لي ميزور جيومتريك ديال هاد لي زونغل كاين بي سور 4 وكاين هنا ميزور بي سور 4 سيتادير 45 درجه 45 درجه. دابا الان هادو هما البولات اللي غيشعلوا ملي كنكون كندور على الدائره على هاد المدار هذا. دونك هنا عندنا غادي نبدا منين؟ غادي نبدا من موان بي. دونك هنا زيرو دونك هنا موان بي زدت لقيت هذه شعلات. دونك شكون هي موان بي بليس بي سور 4 صافي موان 5 بي سور 4. دونك هذه السوليسيون الاولى. دونك هنا كاين زيرو موان بي بليس بي صافي زيرو هاد النقطه ما غاديش نعرف لابسيس كيرفيلين ديالها نفوت حتى لهاد المدينه الكبيره وغنسول. هنا زيرو دونك هنا بي اللي كتبعد عليها على بي اللي كنتقبل منها بي سور 4 دونك هي بي موان بي سور 4 دونك هي 3 بي سور 4 3 بي سور 4. كاينه هنا بي بلس بي سور 4 صافي 5 بي سور 4 بي بلس بي سور 4 صافي 5 بي سور 4 وكاين 2 بي. دونك هنا لونسومبل دو سوليسيون ديال كوسينيس اكس égal à moins racine de 2 sur 2 sur l'intervalle moins pi de pi. S égale l'ensemble de solutions. Solution الأولى هي moins 5 pi sur 4. Solution الثانية هي 3 pi sur 4. Solution الثالثة هي 3 هي 5 pi sur 4. Donc هنا la troisième question خصني لو سين ديال هذا يعني فوقاش تكون هذه بوزيتيف فوقاش غتكون نيجاتيف. دونك لو سين ديالها غندير 2 cos x moins plus racine de 2 غنفاكتوريزي بار 2 ونديرها سو فورم ديال اون ديفيرونس نكتب لها كوسينيس x moins racine de 2 sur 2 لحقاش الا كانت a moins b كانت بوزيتيف كتكون a supérieur à b ولا كانت a نيجاتيف كتكون عفوا الا كانت a inférieur à b كتكون a moins b نيجاتيف. دونك هنا supérieur à moins racine de 2 sur 2 هنا supérieur à moins racine de 2 sur 2 دونك هنا il est positif. دونك هنا لي زابسيس كيرفيلين اللي كنبروجيتاو في هاد لانترفال اللي هو موان راسين دو 2 حتى الى 1 هما هادو لي زابسيس كيرفيلين باش يكون هاد لاصون تكون بوزيتيف. دونك كندير الطابلو دو سين وكنجاوب على لي زينيكواسيون. عندنا اكس عندنا 2 كوسينيس اكس بلس راسين دو 2 من موان بي حتى الى 2 بي من موان بي لموان بي سور 4 اللي نيجاتيف جايه هنا فهاد البارتي اللي هي نيجاتيف يلساني ف موان 5 بي سور 4 هنا يلساني هنا الى نيجاتيف دونك هنا موان 5 بي سور 4 كتكون بوزيتيف الى بوزيتيف جوسكا 3 بي سور 4 3 بي سور 4 كانت ستريكتومون بوزيتيف 3 بي سور 4 كيلساني هنا بوزيتيف يلساني من 3 بي سور 4 négatif jusqu'à 5 pi sur 4 où il s'annule هنا كتسانولا هنا نيجاتيف دونك هنا بالنسبه لينا من عاوتاني من 5 بي سور 4 حتى الى 2 بي جات الجهه الموجبه دونك هنا الى بوزيتيف. قالك ريزودر دون ار اولا دون موان بي دو بي يقول كوسينيس اكس supérieur à moins racine de 2 sur 2, donc S égale moins 5 pi sur 4 jusqu'à 3 pi sur 4 union 5 pi sur 4 حتى إلى 2 pi. والسلام عليكم بالنسبة للإكزومبل الثاني.